کتاب سرشون، بلوچی بتل، پٹ ءُ پولکار اسحاق رحیم، چاپ ءُ شنگ ابابکر کلمتی اکیڈمی، پلیری، گوادر۔ بتل۔ آپ من دپ ءَ، کودک زیر پا۔ بزانت، وہدے مردم ءَ ساہ زیریت، چہ دوستریں چیزاں ہم سرگوزیت۔ پژدر۔ گوشنت، یک رندے جنینے ءَ گوں وتی کودکیں چک ءَ یک ہاریں کورے ءَ مان دات کہ بگوزیت۔ ہار ءِ وہد ءَ کور ءِ آپ باز ات، وہدے کہ آپ آئی ءِ دلبند ءَ رست، چکی کوپگاں کت۔ وہدے آپے کہ گٹ ءَ رست، چکی سر ءَ کت۔ انچش کہ آپے دپ ءَ رست، ساہے گٹت، دگہ ہچ راہ ءُ در نیست ات۔ چکی زرت ءُ پادانی چیر ءَ کت۔ وہدے چہ آپ ءَ در کپت، دیستی تاں چک مرتگ۔ گوشتی، آپ من دپ ءَ، کودک زیر پا۔ آپ ات من کونڈواں وارتگ، کوڑیاں ملوٹ۔ اے بتل ءِ بزانت چش انت کہ ہر کس وتا تاں وتی قد ءُ کساس ءَ بداریت۔ مردم باید چہ وتی قد ءَ گیش مروت۔ پژدر۔ گوشنت کہ یک شوانگے مالدارے ءِ گورا آئی ءِ شوانگ ات۔ ذات ءُ زریات ءَ ہم چہ مالدار ءَ کمتریں مردمے ات۔ مالدار ءَ جنکے است ات کہ سکیں شررنگے ات۔ شوانگ ہمے جنک ءَ گندیت ءُ آئی ءِ سرا شیدا بیت۔ یک روچے وتی واجہ بزاں ہمے مالدار ءِ گورا پہ جنک ءِ زاماتی ءَ ہبر ءَ بارت۔ وہدے مالدار وتی بز نپریں شوانگ ءِ اے ہبر ءَ اشکت، آئی ءَ گوشئے زاناں آس لگت۔ پہ زار کنکی گوں شوانگ ءَ گوشتی، آپ ات من کونڈواں وارتگ، کوڑیاں ملوٹ۔ آ جن ءَ گورسمبے گرات، عمر ءِ پچی پچی ءَ زریت۔ بزانت، ہما جنین کہ گوں وتی جوداں رد بہ بنت ءُ پہ گوں دریگاں یار بہ بنت، چراہانی زند ءَ مرگ۔ پژدر۔ اے بتل ءِ پژدری کسہ گوں شہداد ءُ مہناز ءِ نام کپتگیں داستان ءَ بندوک انت۔ وہدے مہناز ءِ اپوگ شاری ہیلہ سازیت ءُ مہناز ءَ بدنام کنت، گوں شہداد ءَ گوشیت، تئی گوکانی نپر عمر پہ شبرہی مہناز ءِ گندلاں شتگ۔ شاری پہ وتی ہمے دروگ ءِ پکا کنگ ءِ ہاترا شپ ءَ عمر ءِ سواساں پادا کنت ءُ تاں مہناز ءِ وابجاہ ءَ روت۔ پدا روت مہناز ءِ دیم شود بزاں پسیل ءِ آپاں ہم ریچیت۔ سہب ءَ ہمے درستاں شہداد ءَ پیش داریت۔ وہدے شہداد اے رندپداں گندیت، آئی ءَ وتی دوستیگیں شاری ءِ ہبر باور بیت۔ روت بیچارگیں مہناز ءَ گوں لٹاں مان بندیت۔ مہناز ہرچی پریات ءُ زاری کنت ءُ وتی بے میاری ءَ ظاہر کنت، بلے شہداد اے وہد ءَ آسیگ بیت۔ آ مہناز ءِ ہچ ہبراں گوش نہ داریت۔ ہمے وہد ءَ مہناز ہمے ہبر ءَ ہم کنت۔ آ جن ءَ گورسمبے گرات، عمر ءِ پچی پچی ءَ زریت۔ بزاں آ جنین ءِ زند ءَ چہ مرگ بہتر انت کہ وتی لوگ واجہ ءَ ویل کنت ءُ گوں وتی نپر یا کاردار ءَ وپت واب کنت۔ آ دگہ برے بیتگ کہ جعفر ءَ ہرے بیتگ۔ بزانت، مردمے کہ یک وہدے ہستیانی واہند بہ بیت ءُ پدا بکٹیت یا ہما ہستی چہ دست ءَ بروت۔ پژدر۔ اے بتل ءِ کسہ چش انت کہ جعفر نامیں کوتاہ اگلیں مردے ءَ پشی یے داشتگ ات۔ ہردیں کہ جاگہے سپرے ءَ سر گپت، گڑا جنینے سرپد کت ءُ گوشتے کہ پشی ءَ پلاں پلاں وہد ءَ اینکس اینکس ورگ بدے۔ ہمے پیم یک رندے جعفر گوں وتی ہر ءَ پہ سپر ءَ در کیت ءُ راہ ءَ اچانک یاد ءَ کپیت کہ من جنین ءِ گوشگ ءَ بے ہال بیتگاں کہ من پشی ورگ داتگ ءُ در اتکگاں۔ چو مہ بیت کہ جنین دوبر پشی ءَ ورگ بدنت۔ گوں ہمے ہیال ءَ مرد ءَ وتی ہر جنگلے ءَ بست ءُ وت پہ درک ءُ میدان لوگ ءَ شت۔ وہدے جنین ءَ اے ہال ءَ دیست، جستی کت، تئی ہر کج انت ءُ ترا ہیر انت چو میدان پیداک ئے؟ مرد ءَ پسہ دات، ہر من جنگل ءَ بستگ ءُ اتکگاں کہ روگ ءِ وہد ءَ من تئی ہال دیگ ءَ بے ہال بیتگ اتاں کہ من پشی ورگ داتگ ءُ در اتکگاں۔ من چارت کہ پدا واتر مہ کناں ءُ ترا ہال مہ دیاں، تو دوبر پشی ءَ ورگ وارین ئے۔ جنین زہر گپت و گوشتی، تو سوچ پشیا، برو ہرئے حالا بگر، جنگلا داں اے وہدا ہر بلاہے ء درتگ۔ مرد پہ تچانی ء پہ ہرا شت۔ دیستی داں ہر پیسرا ہپتارا وارتگ و پالام کپتگ۔ مرد ء پالام وتی بڈا بست و پشل پشل ء لوگ ء واتر بوت۔ یک روچے کاروانے پہ سفر ء سر گپت و چو مدامی وڑا جعفر ء گورا ہم اتکنت و جعفر اش سلاہ جت کہ بریں کاروانی ء، بلے چہ جعفر ء پیسر آئی ء جنین ء پسہ دات کہ آ دگہ برے بیتگ کہ جعفر ہرے بیتگ۔ آ کہ پہ دگرا چات جنت، وتی تہا کپیت۔ بزانت، مردمی ء نیت پہ دگرا ہراب بہ بیت، ہما ہرابی ء پہ وت گندیت۔ پژدر۔ اے بتل ء پژدری کسہ چو اے پیما انت کہ یک سوداگرے پہ مال ء بندگ ء لہتے سہر و زر بکچہی ء بندیت، دیم پہ شہر ء در کپیت۔ یک میتگے ء شپ کپیت و مردے ء مہمان بیت۔ وہدے سوداگر وتی اولاک ء کاہ و کدیم کنگ ء روت تہ زرانی بکچہ ہمودا ایر بیت۔ وہدے کہ مرد ء جنین مہمانیں سوداگر ء بکچہ ء گندیت، پچ کنت و چاریت ئے تاں بکچہ ء بازیں زر و سہرے مان۔ گوں ہمیشانی گندگ ء جنین ء نیت ہراب بیت۔ شپا کہ مہمان ء بستر دنت و واپینیت، ہیالی یکوئی ہمے زر و سہرانی نیمگ ء بیت۔ شپ ء پاسے ء مہمان پاد کیت و آبدستے ء دیر ڈن ء در کیت۔ ہمے وہد ء جنین ء شپگردیں چک ہم کیت، گندیت تاں گندل پچ انت، آ وتی جاگہ ء سرپد بیت و وپسیت۔ جنین ء کہ بدیں نیت دل ء داشتگ ات، ہم ہمے وہد ء پہ مرد ء کیت و گندیت تاں مرد وپتگ، چو نزانت کہ منی چکے۔ آ مہمان سرپد بیت و گٹے داریت و کشیت۔ بلے چہ چک ء کشگ ء پد سرپد بیت، اے کہ من کشتگ زر و سہرانی واہند نہ انت، بلکیں منی وتی جند ء چک انت۔ نی لگیت پریات و زاری ء گوشیت، اے چات کہ من پہ دگرے ء جتگ ات، وت تہ ء کپتاں۔ آ مرد کہ میاراں جل انت، نیمروچاں نہ وپس انت کلاں، گوں دوست و شرسریں گراں ملاں۔ بزانت، میار جل و باہورداریں مردماں مدام وتی میار ء ہیال گور بیت و چہ آئی ء ساہتے ہم بے ترانگ نہ بیت۔ پژدر۔ اے بتل ء پژدری کسہ گوں دودا و سمی ء گوکانی داستان ء ہمگرنچ انت۔ وہدے کہ جنوزامیں سمی گوں وتی گوکاں کیت و دودا ء میار بیت، یک روچے سمی ء گوال پہ درک و میدان تچانی ء گوں ہالا دودا ء مات ء گورا کیت کہ بیبگر پژا سمی ء گوک جتگ و گوں وتا برتگ انت۔ مات دیم پہ دودا ء لوگ ء روت، گندیت تاں نوکسیریں دودا گوں وتی بانور ء ماں کل ء وش واب انت۔ گڑا دودا ء مات ہمے بنداں گوشیت۔ گوں اے بندانی اشکنگ ء دودا گوں 70 نپر ء درکپیت، روت گوں بیبگر ء جنگ دنت و ہمے جنگ ء تہا شہید بیت۔ دودا ء پشپد آئی ء برات بالاچ بیت کہ آ روچ ء کسان بیت۔ وہدے بالاچ ردیت و مزن بیت، گڑا گوں وتی نوکر نکیبو ء ہمراہی ء دودا ء بیرا چہ بیبگر ء گیپت۔ بزاں بیبگر ء کشیت و ماں راجدپتر ء بالاچ بیرگیر ء نام ء نامدار بیت۔ آپاں پہ امانت وریں۔ بزانت، ہرکس کہ بدین کنت، آئی ء برورد ء گوں وتا گندیت۔ پژدر۔ دو مرد ڈگار ء آپانی سرا اڑتاں۔ یکے ء گوشت، آپ منیگ انت، و دومی ء گوشت، منیگ انت۔ تہ مردانی دپجنگی گلائیشی ء رست۔ یکے زنڈ و تیار ات، دومی نزور و لاگر ات۔ تیار ترین ء نزوریں ڈگار ء دات و جنگ ء لگت۔ وہدے کہ الکاپ ء جتے و پاد ات پہ روگ ء، راہ ء جوئے است ات، لوٹتے ہمے جو ء دور بکنت، بلے گوں دور کنگ ء جو ء تہا کپت۔ وہدے نزورتریں مرد ء دیست کہ تیارتریں مرد کپتگ، اے ہما دمان ء شت و گردن ء سر ء نشت و مرد ء جنگ ء لگت۔ پدا جنگ ء تہا وت کوکار کنگ ء گوشگ ء ات، بیایت من ء کشتگے، بیایت من ء کشتگے۔ مردماں اشکت و اتکاں، دیستے تاں مرد سربرا انت و دومی مردک ء جنگ ء انت۔ بلے پدا وت پریات کنگ ء انت۔ مردماں جست کت، تو سربرا ئے و پدا پریات چیا کنگ ء ئے؟ مرد ء گوشت، انی و من سربرایاں، بلے انچو مرد بلیٹیت، بزاں منا کشتگی۔ تیارتریں مرد کہ چیرا ات، پاد اتک و گوشتی، تو اے آپ پہ امانت وارتگ انت، بزاں تو وتی کتگ انت، بلے منی انگت است انت۔ آپ ءِ ٹپ ہشک بیت، بینگ ءِ ٹپ پرہ روت۔ بزانت، ہرکس وتی رما روت، ہر شے ءِ وتی پد و رندے بیت۔ پژدر۔ گوشت، یک رندے سے برات یک کورے ءَ جہلاد اتاں کہ یکے ءَ اشترے ءِ پد دیستاں و گوں وتی ہمراہیں براتانی گوشت، اے اشتر ءِ پداں گندیت کہ روگ ءَ انت، ایشی ءَ من زاناں کہ بار لڈتگیں اشترے۔ آ دگہ دوئیں براتاں پد چارتنت و گوشت، تو راست گوشگا ئے۔ دومی برات ءَ گوشت، من ہم زانگاں کہ اے اشتر ءِ راستی تنگا روگن لڈتگ۔ سیمی برات ءَ گوشت، چپی تنگا بینگی لڈتگ۔ انچوش سہیں برات اشتر ءِ بارہا چہ پداں سرجمی ءَ زانگا اتاں۔ یکے ءَ پدا گوشت کہ اشتر ءَ لاپ پریں جنیں آدمے جمبازیں۔ دگرے ءَ گوشت کہ اشتر ءِ چپی چم کور انت۔ سیمی ءَ گوشت، اشتر ءِ راستی نیمگ ءِ دنتان ہم کپتگ انت۔ پدا یکے ءَ گوشت کہ اشتر ءِ بار ءِ چپی نیمگ ءَ کلیگے آپ ہم درتکگ۔ ہمینچکا اشتر ءِ واہند کہ وتی اشتری گار کتگ ات و شوہاز کنان تاں ہمیشانی گورا اتک، جستی گپت، شما اشترے ندیستہ؟ سہیں براتاں ہمے اشتر ءِ پد کہ دیستگ اتنت، ہمے نشانی مرد ءَ داتنت۔ مرد ءَ گوشت، منی اشتر ہمیش انت۔ بلے نی منا بگوشت کہ اشتر ءِ جند کجا انت و شما کجا دیستگ؟ اشاں گوشت، ما اشتر ءِ جند ندیستہ، ما بس اشتر ءِ پد دیستگ انت۔ مرد ءَ گوشت، اشتر شما چون ندیستگ؟ ہمے سرجمیں نشانی کہ شما داتگ انت و درا راست انت و منی اشتر ءِ نشان انت۔ اینچو نشان چہ پداں و زانگ نہ بیت۔ اے سہیں براتاں ہرچی گوشت کہ ما اشتر ءِ جند ندیستگ، مرد ءَ باور نہ کت و گوشتی، منی اشتر گوں منی زال ءَ ہور شما دزتگ و جاہے چیر داتگ۔ من شمارا انچوش ویل نہ کناں۔ اگاں شما دز نہ ئے، گڑا قاضی ءِ گورا بیایت گوں۔ اے سہیں پہ قاضی ءِ گورا روگا رازیگ بیتاں۔ مرد ءَ زرت و قاضی ءِ گورا برتنت و وتی دراہیں گپے گوں قاضی ءَ جتنت۔ چہ مرد ءِ گپانی اشکنگ ءَ پد قاضی ءَ دیم گوں سہیں براتاں کت و جست کت، ہرچ گپے کہ اے مرد کنگ ءَ انت، درا راست انت و شما اشتر ءِ دراہیں حال اے مرد ءَ ہمے پیما داتگ انت؟ اشاں گوشت، او واجہ، دراہیں ہبر راست انت۔ گڑا قاضی ءَ جست کت، وہدے شما دز نہ ات و اشتر نہ دیستگ، شما چون اے مرد ءِ اشتر ءِ بارہ ءَ زان ات؟ براتاں درائینت، واجہ، ما اشتر ءِ بارانی بارہ ءَ چوش زانتگ کہ اشتر یکیں راہ ءَ روگا انت، بے باریں اشتر یکیں کشک ءَ نہ روت، برے وتا نیمگے ءَ کشیت۔ روگن و بینگ ءِ بارہ ءَ ما زانتگ کہ راستی و چپی نیمگ ءَ روگن و بینگ ءِ ترمپ رچان بیتگ انت۔ جنین آدم ءِ لاپ پری ءِ بارہ ءَ ما ہمے ہبر ءَ چہ اندازہ جتگ کہ اشتر گیشتر درچکانی ساہگ ءَ کشان بیتگ۔ ما زانتگ کہ روچ ءِ سرا لاپ پریں جنین ءِ دل سگت نہ کنت۔ اشتر ءِ یک نیمگے ءِ دنتانانی کپگ ما چوش زانتگ کہ ہر جاہے اشتر ءَ کاہ چرتگ، یک نیمگے ءَ چرتگ انت۔ و راستی چم ءِ کوری ما اے پیما زانتگ کہ راستی نیمگ ءَ سبزیں کاہ یلہ داتگ انت و چپی نیمگ ءَ ہشکیں کاہ چرتگ انت۔ قاضی ءَ چہ دراہیں ہبرانی گوشدارگ ءَ پد گوشت، شمئے ہبر دراہ راست انت، بلے ہمے ہبر ءَ من حیران آں، شما روگن و بینگ ءِ پرک چون زانتگ؟ براتاں پسہ دات، واجہ، روگن ءِ رچگ ءِ نشانی پراہ روت و بینگ ءِ نشان یکیں جاہ ءَ اوشتیت و آپ ءَ ہشک بیت۔ گوں اے ہبرانی اشکنگ ءَ قاضی ءَ براتانی حق ءَ پیسلہ دات و مرد ءَ گوشتی، اے تئی اشتر ءِ دز نہ انت، تو برو وتی اشتر و زال ءَ دگہ جاگہے ءَ شوہاز بکن۔ ہالیچ ءَ پولنگاں پلک شود انت۔ اگاں بمریت، قبری ہم بو انت۔ بزانت، ہما مردم چہ عیب و تانہاں پہک بہ بیت و چہ وت مطمئن بہ بیت۔ پژدر۔ اے بتل ءِ پژدری کسہ گوں چاکر کولواہی و ہالی ڈگار ءِ داستان ءَ ہمگرنچ انت۔ گوشنت وہدے چاکر کولواہی ہالی ڈگار ءَ گیپت و بندیت، کم شرفی کنت، گڑا ہالی کئیت وتی لوگ ءَ سیاہیں گوالگے چیرگیج کنت و نندیت گوں وتی چکاں گوشیت کہ من تاں ہما وہد ءَ چہ لوگ ءَ در نیاہاں، شما منی بیر ءَ چہ چاکر ءَ نہ گریت۔ گڑا چہ مزنیں مدتے ءَ پد وہدے آئی ءِ چک آدینگ چہ چاکر ءَ وتی پت ءِ بیر ءَ گیپت و دپگ کنت ءُ گوشیت، ہالی چہ پولنگاں پلک شود انت، اگاں بمریت، قبری ہم بو انت۔ اشتر ءَ گز ءَ بینگے چرتگ۔ بزانت، کسے کہ جاگہے ءَ مژدوار بہ بیت و مدام ہمودا لگوک بہ بیت۔ پژدر۔ اے بتل ءِ پژدر اے پیما انت کہ اشترے گزے ءَ بینگے چریت و پدا مدام ہمودا مژدوار بیت، بزاں کہ ہمک روچ روت ہمے گز ءَ چریت کہ بگندئے دگہ بینگے دپا بکپیت۔ انچوش یک روچے ہمے مژدواریں اشتر ہمے گز ءِ ساہگ ءَ جوک بیت کہ پلنگے کئیت و اشتر ءَ جنت و پروشیت۔